السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ یار آکھ کیا چینل کوں؟ سنگت ݙیسو حال۔ پھرو یار، اکاؤنٹ مٹھا تھیا پئے، سبسکرائب بھی کرو چا۔ لائک شائک، کمنٹ شمنٹ۔ سامݨے آ۔ آکھ، آکھ یار۔ لائک شائک ماریا کرو یار، اساں تاں سبسکرائب نہیں سے کریندے۔ توں آکھ نا بھئی ساݙا بھرا دا چینل کوں یار سبسکرائب کرو، مٹھی جھوک۔ یار اڄ کھاتا ٹائم نال بند کیتے سے، تھوڑا مال شارٹ ہے۔ ویڈیو بݨاؤں۔ ویڈیو چھت تے چڑھے کھڑے جو میچ لڳا پئے یار، سنگت کوں میچ ݙکھا۔ سامݨے سورج آ زوم کر ذرا مٹی۔ تساں اچھا میچ ݙیکھݨ آئے وے چھت تے؟ میچ ݙیکھݨ آیا یار، چس نہیں پیا نہیں۔ اڄ چس کائنی، تھوڑی کائنی آیا نا۔ بندے تھوڑے تھوڑے۔ سویرے دا کیا سسٹم ہے؟ گھر توں ڄلدے پئے کائنا؟ سویرے گھر کائنی ونڄݨا، سویرے ہے افطاری اپݨی فیکٹری دے وچ خیرات کریندے پئے ہیں۔ ساری ٹیم دا بندہ یار، ٹر پور تے۔ ساری ٹیم دا وݙا مین بندہ آندا پیا ساݙا۔ اچھا، تساں ٻیا حال ݙیسو کہ عید دے کپڑے شپڑے گھن گھدے وے، شاپنگ وغیرہ کر گھدی وے یا کوئی نہ؟ صرف شوز رہ ڳئے، جُتیاں۔ کپڑے گھن گھدے وے؟ کپڑے گھن گھدے سے۔ اچھا، کتنے دا سوٹ ہے؟ توں گھن آئے؟ میݙا ایہو 2500 روپے دا سوٹ ہے۔ 2500 دا؟ جی ہے، جی نا۔ راشد، توں سݨا، شاپنگ کر آئے عید دی کوئی نہ؟ نویں، نویں۔ یعنی کہ سلائی ݙیوݨ واسطے ݙتے وے، سلائی کراوݨ واسطے۔ اچھا۔ مہاراج، ہک سوٹ آ ڳئے۔ ہک آ ڳئے، سلائی تھیا ہویا۔ گفٹ کیتے کوئی پتے واسطے؟ تیکوں بابا گفٹ ملدے پئن، رول تاں اساں ڳئے۔ ہاں۔ فیصل، تیکوں کوئی گفٹ ملے؟ ماڑے بندے کون گفٹ ݙیندے ہیں؟ ہاں۔ محبتاں بابا عوام نے جیڑھے گفٹ ݙیندی کھڑی ہے۔ ساکوں تاں گفٹ ہی کہیں نہیں ݙتا۔ تیکوں کہیں گفٹ ݙتے؟ کوئی نہ، کوئی نہ، اساں ماڑے بندے۔ اچھا۔ سنگت، چینل کوں سبسکرائب، لائک، شیئر کرے سنگت۔